السلام على رسول الله سيدنا محمد عليه أفضل الصلاة وأزكى التسليم. أما بعد، ما أنت أو بش إسلام كأي تهي سدحي لباتن بش رمضان كون يأفر بقول أفرتني لبادي بش مين شن أي تهي لبادي كون يكو لباتن مالين كان أربع عضاء حنو بالله كتاب لما قام بحي حلية طالب العلم لفضيلة الشيخ أبي بكر أما شيخ بكر أبي زيد إلهي سبحانه وتعالى هون حديث الشيخ كتاب قيام بضم بقري ومهيم أرضيك intuu san aqoonta diineed barashadeeda aanu gudagelin ay tahay in uu kitaabkan uu soo maro si markaa waddadu sidii la rabay ay u xaraato. Kitaabkan hadda ka hor baanu aqrinay oo ilaahi alxamd shan maalmood buu ku dhammaadan filayaa oo deg badan uu ku jiray. Haddana haddii ilaahay na waafajiyo inta ramadaan ka harsan baanu isku dayeynaa eedii ilaahi subxaanahu watacaala yidhaahdo. وتن بشن كون نوحا مقدم عن كتاب صفة صوم النبي كدي نوحا مقدم عن التبيان في آداب حملة القرآن الإمام النووي والله الحمد مناسبة كتاب كان أولي هي كتاب التبيان تبيان وحل صبرتي عن كصبرني قفك أهل القرآن كأ هي قرآن كسيد الله برن لها هي سيد الله بري لها هل كنا مرهدي قفك القرآن كويس كصوت بصوت waxaa loo baahan culumtii inteeda kale inuu ardaygi usii gudbo culumtii kale halkuu mari lahaa aadaabtii loogaga baahnaa buu sheekha ina baraya. Kitaabku wuxuu ku magacaabay xilyatu taalib alcilm oo macnaheedu u yahay biladii uu isku qurxin lahaa ardayga aqoon raasadaha ah, ardayga ama qofka cilmiga diiniga baranayo wuxuu isku qurxin lahaa. كلمه حليه هلكاوي كلمه داس يدا ان كسي فوغاني با شيخ هذا الدين يا وحير الفصل الاول فصل ككوات عتب ككوات آداب الطالب ارضيه آداب تلوغ بهاين في النف في نفسه نفسديس اسغا اهان ارضي اهان محل لوغ بهاين آداب انه ليماد. نقطه الكوات العلم عباده horta in la ogaado wey alcilmu cilmigii cibaadatun cibaada inuu yahay cilmigaan aad leedahay fiqi baan baranayaa iyo usuul baan baranayaa iyo tafsiir baan baranaya horta inuu cibaada yahay qofki inuu ogaado. Aslu lusuuli usuusha waxaa asal u ah fii hadihi lxilyati xilyadan oo tan ama xilyadan waxaa ka asal ah bal walikulli amrin amar walbaba waxaa asal u ah amarkaasoo madluubin la rabo oo la jirinayo oo la dalbayo cilmuka ayaa asalka ah inaad ogaatid biana alcilma cilmigii cibaadatun cibaada inuu yahay. Kitaabkan waxaa asal u ah ama sideedaba usuusha halka shayga ama waxa la baranaya gundhiga u ah halka ay tahay in laga ambaqaado ay tahay horta kow waa inay kugu qufulaato kaad aad nacsanaato kuwa program ahaan aad u fahamsan tahay cilmiga horta inuu cibaada yahay. Qaala bacdu lculamaa culimmadu waxay yidhahdeen qaarkood alcilmu cilmiga salaatu sirri waa salaadii qarsoonayd wa cibaadatu lqalbi waa qalbigii cibaadadiisa yacni waa kelmad aad iyo aad u qoto dheer aadna u xeel dheer oo macnaheedu uu yahay cilmiga lagu sheegayo salaad qarsoodii adoo tukaday oo kale maadaama salaadu ilaahay kugu xerayso cilmigu ilaahay kugu xereya waana cibaado qalbiga lagala yimaado oo ay soo hosgelayso acmaal lquluub wacalayhim iyadoo taa lagu salaynayo faina sharta alcibaadati mar haddaan isla meel dhignay oo nari cilmigu waa cibaado cibaado maxaa lagaga baahanya faina sharta alcibaadati cibaada shardigeed wuxuu yahay ikhlaasu niyati niyadii in loo baraxtiro lilaahi ilaahay subxaanahu هفناي وتعالى سري لقوله بان دليل أه وما أمروا لما فارن قليها إلا ليعبدوا الله إن إله عبدان مويان
مخلصين يجو برحتر له لله الدين العبادة حنفاء حالهم كوي توصا ويقص الشيء دي مكة لدينة إسلام كسؤال. وفي الحديث الفرد المشهور حديث فرد كأها مشهور كأها عام بحي عن أمير المؤمنين اللي قوري ما دام أكس على هالطريق عمر بن الخطاب أها رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال بحر إنما الأعمال بالنيات عمل الله قبته نية كأصلة عمر الرب والنية حديث كان ففهمتيسة ونصوم كتابك هدا كصب حني كيكه ريبا أساس بوها. فإن فقد العلم علم يهدو وايو إخلاص النية يدي برح ترك أهيد أما يدي إن لبرح ترو إله لو برح ترو انتقلوا كجورا من أفضل العباد أفضل الطاعات من أفضل الطاعات طاعاتك كو غفض لبنب كتغا إلى أحط المخالفات مخالفات مدة أوليدته يوقف الجارسية يعني بمعنى علم يهدون نقوم ويمد إلهي كجحرة انتو هالكا كالا سو دقاق وحو كجينيا ماشا وقهو سيسي أولي ذاته وآه إن إلهي سبحانه وتعالى لبال مرو منهج كيسة للاد نعتمو ولا شيء شينا مجرو شيء سيحطم العلم علمي بربوريني مثل الرياء استستسك وحلمدو علمي استستسك وحوقات برا مركا عمالا رياء شرك أما هالنقضة رياء شرك شركي أما استسسكي شركي أها أو رياء إخلاص هالنقضة متك يسوي إخلاص كأنقوني رياء صلى الله عليه وسلم نقنكرة يعني استسسكو أموح نقنكرة من إخلاص ككلية باوعي أموح نقنكرة من شركي با. وأنا خطرت إذا لذا ومثل التسميع اسم قشين بأن يقول إنه إلى هذا مسمعا إسوغ ذاتك مقشيني علمت وحان برتي وحفظت وحان حفدي هل كاو مركا يقول دارانتاي وأرضيك لبك أقوين أفضل أقوين إسوغ قاري إسوان محي إنه إلى إنتا صان كاللاعي إنتا سان سود لمي وحسان كاللح بحي وحانا إنكو هدى هرفة لذان إنتا سأهيد إنه إلى هذا ميت وكيدا مركا مالا مركا الذي يحطم العلم وحاوهر الرياء بأنواعه رياء شرك أو رياء إخلاص رياء شرك ضد كلا لو ذاك رياء إخلاص وحوصه ضد دعاي وحي قلبك وكسيتي أهيد إن إلهي سبحانه وتعالى كريم أقوان ديو أو ملك للآد وعليه يضع طالب وصلاني فالتزم هدبانيه لازم التخلص إن أتكلح بحديد من كل ما شيء دمانتيو يشوب ليهاية نيتك نيدا ذا وفي صدق الطلب في المرادين تا إن تكرن شيء تدوح على وحا ليهي كرا برحي كرا إسكي إلال من كل ما شيء دمانتيسو يشوب برحي كرا نيتك نيدا ذا وكقاذي كرا برحتران تا كقاذي كرا برحي كرا إسكي إلال في صدق الطلب علمك الرادين يسيد إن تكرن شيء يسوح على وحي كهري ما كرا إسكي إلال كحب الظهور أوكلا إن موقتت إن جعلت أكل كعب الظهور موقشة إن لجعل هذا أكل إيو التفوق إن تكسر ريسد على الأقران كو أساق جاجة إيو وجعله علم إن تكدكتد سلما جرنجر إيسلانو لأغراض ضناء الله إيو أعراض بربر الدنيا إن تكر هذا نيس أو من جاه شرفة أو مال حولة أو تعظيم هلقوي نيئة أو سمعة هلقاش جاجة أو طالب محمدة أمان إن تكر هذه نسدة أو صرف وجوه الناس ذاتك وجوه إن تسر جنس إليك أذيك مهل إن ذاتك الأمو هبل بس فإن هذه تن أن هدك هضمنا إيو أمثالها وحي لها المالاي إذا شابت النية نية ذا هدي أي برحضه أفسدتها وفس هذه نسة وذهبت وإتقيس ذا بركة العلم علمك بركة سن وأتقي ولهذا سادرت يتعين عليك وحق صارا أن تحمي نفسك نصدد إنا إلى لسيد من شوب الإرادة الدونست إنا برحت الراتو لغير الله إله غيرك أي مركة أي نقطة مدي أجيستة أما من شوب الإرادة لغير الله إن إرادة ذاذو إنا إنتي أي نقطة مدي برحنا ولجي من شوب الإرادة إرادة إنا برحناتو
أو إخلاص كي كب حظه وأدون استاذ لغير الله أبحث تعالى سريع بل وتحمي الحمى بل وتحمي إناد إلى لسيد الحمى موردا إناد إلى لسيد بمعنى هو محي قلب قاقوا مورو وميل مركا كوحين دابسا كإلالي إن وحكى الأسود دسان كإلال إخلاص كي لا أها أو جن والنسك لقاح الله إنو برحنا إنو نقض ميل مركا برحنا كإلالي وللعلماء علماء في هذا أرنك كان أقوال وراه يبضن بيكير هذين ومواقف مواقف بضن ويكيستاقين ويكي تاسو بينت أن عدي هدان أبو بكر أهيب أنا الشيخ بكر هدان أهيب له طرفا منها قيب إذا كمل في المبحث الأول عتبك وقهري من كتاب التعالم كتابك معركتي كتابك سوهر وقر الشيخ التعالم وقمك عابه وقفك السبع عالمين هين عالم اسكدقي ويزاد عليه وحال ودريا نهي العلماء علماء الرابي عن الطبوليات ومسائلها دربان كالله قرعه يعني مثلا هل مسألة برانيا هل لقى عشاء قدرت انتو لا هذا يا ملك سولة تاقيني هاي وذاتك وحوقع كدر من المسألة ذي انو قيس كذا مري واسكال الله ذينا يا كدب معركتي وحوزكو سوء الدين يا كاميرون كيسوغ الربي انو متكال ارديو حيسك الى لوهي المسائل وانا مسائش التي تاسو يراد بها اللي قدوني الشهرة عنيم ايو سيلبرتي ايو الله عاش شان ديس كن قوي ده كده حموقه وقد قيل واحد زلة العالم قف كعالم كسم سم سم برحدش مركو سم برحضه مضروب لها وحال الله قرعة الطبل دربان بالله قرعة يعني بمعنى هدي ونين عالمة إنجر مركي كده على كده مركي بمح ولا بون بونيني وعنا بدنا كفى إذا استا ده كيس حال كود إله سبحانه وتعالى أوجي مركا inu simbarxadshadaas ee uu ku dhacay ninkii caalimka ahaa markii waa la boonbooniyaa buulay waan sufyaana rahimahullahu waxa laga wariyay annahu qaali kuntu utiitu fahma alqur'ani quraanka fahmkiisa ayaa laysi falamma qabiltu surrata markii aan aqbalay biiri xirmad yarayd oo lii keenay sulibtu waa laga siibay yani markaan shilin qaatay biiri markii ku shir lii dhiibay markii liir wa baashan wa xoga ee ma aragtay goos cilis waaye iyo intan marka ma aragtay aday ku socota markay taa timid biiri oo xoga yar suradi oo lay bashqadeey sulibtuhu markaas ayaa laga siibay biiri fastamsik hadaba ku dhig rahimakallahu ta'ala ilahi subhanahu wa ta'ala hakun harise bil urwati mareegti ku dhig alwathqa adkayd العاصمة إلى لينيس من هذه الشوائب وحيابها وحبرها يضمب كإلى لينيس كلك وحرقي أتكاو بأن تكون إن النقطة مع بذل الجهد دذال أو لرأي من يلقب في الإخلاص برحترك شديد الخوف إن النقطة يعني بأن تكون جملة مرك معترضة بأن تكون إن النقطة شديد الخوف مرك بأن تكون إن النقطة مع بذل الجهد تذال أضل الله إيمانا في الإخلاص برح ترك شديد الخوف إنا نقتد متكبق من نواقضه وحياها بورينه عظيم الافتقار مد باهدي سؤي وين تهي النقتد والالتجاء مد أي عظيم الالتجاء مد مغنقل كي سؤيه إله إله مغنقل سبحانه سري سبحانه جل وعلا هفناي ويؤثر عن سفيان بن سعيد الثوري وحلق سوري قوله إنو يري ما عالت شيئا شيء مركا اسكومدين ان ان ميل صار اشد علي اقدرا من نيتي يدين وحان اسكوديي او ان لا تعالي ومجر شيئا لا تعالي او ان وقت بدن جلي ولمده نيتي يعني انت ايغو دروا نيتي واخو بوان كاتكان لكن نيده نيده وا وا بوسله يرو ايدو كو حغيسا وكم بصيرو كو حغي مرن هلكاس وادي مرن هلكاس فلارتو اسمن ما ندر وخا لغا باهين ان مركا لي جانكي اما اد قبتيد وان عمر بن ذر أنه قال وحير لوالده أبي إسوغ الله اللي وحير يا مركو عقير إسوغ والدك الله اللي وحير يا أبي أما يا إسوغ الله أبي إسوغ الله وحير أبو ما لك إذا وعظت الناس ما لك إذا وعظت الناس وما حصابت مركا ددك وعدسيد أخذهم البكاء وأجن وقائما نسو إلا أويا وإذا وعظهم غيرك ددك المركي وعديان لا يبكون مؤنيا مؤنيا لكن أذيقا كلمة دا ضدك ويدحق ليسا ويسامينيسا فقال يا بني وحيدويل كيو ليست النائحة ميت كدن تاميض أيضا الشيء أما الله دا الشيء وحونا
iyo mid iyada la soo kirisay kaali oo isku isku sibi oo yaan isku mid ma isku si un barar diiqayaan tanna dhab bay ka tahay ilintu waxay ka timid min alqalb bay ka timid marka wuxuu yidhi wax kale maahan ma aragtay dadku isku mid maaha marka manaabirta ugeysa qofna way isaga hadaaqaya carabkii ka saaranta saa darteed kelimad waxay ku xirantahay hadba si qofku uga soo gado walidaalika alxasan albasri baa nin dhegeystay isagoo khudbadayna markaasuu khudbad intuu dhegeystay bay wax ka tari weyn markaasuu wuxuu yidhi yaa haada waxaad maantan aad sheegaysay imayna meela iga gasha markaa mala laakiin laba mid un wey ama adiga wax sheegay kelimadu qalbiga inay kasoo goyin uxusi kaa yihiin ama aniga kula hadlayo xasana ee ku dhegeysanayaba qalbigayga daxalaysan wuxuu saaran marka labadeenna waxbaa khaldan ama qalbiga inay kasoo goyin oo meeshii kasoo bixi lahayd mala ama qalbigayga daxalaysa kelimadu way igali lahda bimacnaa kelimad marka la sheego diin ku saabsan waa inay meel dhacdo laakiin inay gudbi weydahay waxaa sabab u noqon kara kelimadaas ama qofka sheegaya baanay siday tahay ugaga soo goyin ama qofka kan qalbigiisa daxalaysta wafaqaka allahu ilaahay ha ku waafajiyey lirushdika hanuunkaaga aamin alkhaslatu xaaladda labaad nambar laba aljaamicatu ee kulminaysay likhayri dunya waalaakhira adduunya aakhira khayrkooda maxabatu allaahi ilaahay in la jeclaado watacaala sareey iyo maxabatu rasuuli rasuulkiisa maxamed in la jeclaado wa taxqiiquhaa maxabada jacaylka ilaahay rasuulkiisa la jeclaanayana waxaa lagu xaqiijin karaa bitamaxusi ama bitamaxudi almutaabacati raacitaanka oo la raacaya nebiga sala allahu calayhi wasalam ama bitamaxudi almutaabacati raacitaanka inuu noqdo mid isagu keliya khaalis u ah iyo waqafi alathari iyo raadka oo la raacaya lilmacsuumi nebiga sala allahu alayhi wasalam marka waxaa lagu taxqiijin karaa iyada oo ay noqon karta mid iyadu nebiyii sala allahu calayhi wasalam mooyaan cid kale aan la raacin iyo iyadoo raadkiisa mooyaan raad kale aan la raacin wey marka inay taa noqoto wey marka wa taxqiiquhaa waxaa lagu xaqiijin karaa bitamaxudi almutaabacati raacidda nebiga la raacayo ama bitamaxudi almutaabacati lilmacsuumi rasuulka la raacayo inay noqoto middii iyadu markaa iyadu u baraxtiran oo iyadu nadiif u ah iyo waqafi alathari raadka oo la raacaya lilmacsuumi nebiga sala allahu alayhi wasalam qaala allahu tacaala qul in kuntum tuxibuuna allah waxaad tidhaahdaa haddaad jeceshihiin ilaahay fattabicuunii axbabkum allah aniga soo raaca ilaahay wuu idin jeclaanaya waqfir lakum dunuubakum ilaahayna dembigiin uu dhaafaya wa biljumlati isku soo duuduube fa haadaa kanu aslu haadihi alxilya kitaabka kan xilyada lagu magacaabay halka gundhiga uha waa kan wayaqacaani minhaa waxayna dhacaan mawqica ataaji halka kroonka ama taajka madaxa la saaraayo min alxullati qofka wuxuu isku biladaya dharka uu xiran yahay meesha uu ka taagan yahay qofka marka dabcan uu dhar qurux badan uu xiran yahay taajka madaxa laga saaray meesha uu ka taagan yahay bay ka taagantaa fayaa ayuha adullaab ardayo haa antum kuwinu haaulaa yaa haaulaa tarabactum waa tan idinkii kuwiinaan usoo jilib xirtay lii adduruusi lildarsi inaad wax barataan wa tacallaqtum waxaad iska soo laalaadiseen bianfasi cilqin wax layska soo laadlaadiyo midka ugu wanaagsan oo cilmi la barto wey fa uusiikum waxaan idiin dardaarmaya wanafsii nafsadayda bitaqwa allaahi in ilaahay aad ka baqdaan fi sirri si qarsoodi waalcalaaniyati sida muqad fa hiya alla ka cabsigaas alcuddatu iyadiibaa markaas ahaydii ah iyadiibaa wixii markaa ilaahay lala hortegi lahaa wa hiya mahbatu alfadaa'ili wa fadliyada halkay kusoo degaan wa mutanazalu almaxamidi ma aragtay mahadcelinada oo ilaahay subxaanah wa tacaala loo mahadceliyay halka ay kusoo degaan marka mahbadku waa shayga uu shaygu kusoo dugo mutanazalu alfadaa'il waa meesha iyadana markaa meesha halka degitaanka uu ahaada wey waya mabcathu alquwati awoodda halkay ka timaado wey iyo micraaju sumuwi in la kor noqdo waddadii loo mari lahaa wey waraabitu waa xarigii alwathiiqu ee adkaa cala alquluubi quluubta xiray can ilfitani fitnada ka xiray falaa tufaratuu marka arrinkaas yaanu noqonin mid aad tafriid ku samaysan haddaba marka yaan laga gaabinin marka mar haddiiba la yidhi taqwada ilaahay iyadaa sahay ah fadliga aad raadinaysidna meesha uu kusoo degi lahaa waa taqwadaas yani marka la helo ayuu fadligu soo degaa yani marka taqwada la helo ayaa fadligu halkaas kusoo degaa maxmadaduna waxay timaadaa marka taqwadaa la helo awooddan aad raadinaysid marka taqwadaa la helo inaad kor aadidna oo aad noqotid qof sarreeyana marka taqwadaa la helo fidnada inaad ka bad marka taqwadaa la helo
كن على جادة السلف الصالحي نقو مدكو تاغن سلف كي تغي صوبنا وددد كن سلفيا نقو من سلفي على الجادة وددد صح ذا كو تاغن طريق السلفي دد كي تغي وددد الصالح سلف كي وناكسنا ومن الصحابة رضي الله عنهم الله كراض النقضة إي فمن بعدهم دد كي كدن بي ممن قفى أثار مراتكو الراعي في جميع أبواب الدين دينك أبواب تيسو دنك الراعي ومن التوحيد توحيد الراعي والعبادات عبادات الراعي ونحوها وحلها المال متميزا نقو مت يسوي قصو عن يكون مغضى بالتزام آثار رسول الله صلى الله عليه وسلم نبي قرر هذا كيسة أنه لازمي متميزا مت كم مغضى نقو بالتزام آثار رسول الله رسولك محمد قرر هذا كيسة مت لازمي إيو توظيف السنن إيو السنن دينية النبي قال لك دحلي إن آت مركيبة هول جلسي على نفسك نفس هذا أو كتب بيقصد وأنا صام مري الإمام النووي مركو تلمام يأكل ويحي السنن عذجي ويحي سنن تلا لا إيمان لا ويحي لمد إيو ترك الجدال ضاد إن تكتكتين إيو المراء مرن إيو الخوض إن دحد بالات في علم الكلام علم الكلام كهذا الله فلسفة ذا إيو ما يلي الآثام ويحي الذنوب سوى جيدي ويصد عن الشرع ذات كان شرع إلهي كعلنيه قال الذهبي يحيل وصحح أم وصح عن الدار قدني وحكى أصح أنه قال إن ما شيء مجر أبغض إلي أن كن عبانها من علم الكلام هذا الكفلسفة ذا قلت حانري لما يدخل الرجل أبدا في علم الكلام لم يدخل الرجل أبدا في علم الكلام ولا الجدال ولا خاض في ذلك مركع سمحنا لم يدخل الرجل نقل ما بقل أبدا ولي في علم الكلام مقل وفلسفة دي مقل ولا الجدال دور مقل ولا خاض في ذلك أرن كان مضبان بل كان سلفيا مركز سلفي لماذا مركز يقول شيء وإن هذا علم الكلام نكون مشغولين ضاد نكون مشغولين باب كان هذا قلين لكن إن سلفي وما أنت ساق نقلة ويساق اللي قد جوي ويقولوا ده سلفي بانا إذا خطرت ذلك وهؤلاء قوى هم يو أهل السنة والجماعة قوى ويقول الشيء أهل السنة والجماعة المتبعون الراعي آثار رسول الله صلى الله عليه وسلم نبي رادتك سراعي وهو كما قال شيخ الإسلام ابن تيمية سيري وأكلوا وأهل السنة يعلم هي نقاوة الناس وضدك كوة حلكة وهم خير الناس وضدك أقوى ناكسون للناس ضدك أقوى ناكسون فالزم السبيل وضد مرك الراع ولا تتبع السبل ودوينك الراعين وفتفرق بكم مرك إذن ككل الجيس عن سبيل وددي سيوينيد إلى الراعي لهم قضبك كلو في ملازمة خشية الله الله كعبسي إن لازمه التحلي إن ليسكو قرحيو بعمارة الظاهر وحا موغضة إن لعمره إيو الباطن وحا قرصون بخشة الله إليه الله كعبسي إن مركال وقرحيو محافظا إن إلى أرضه على شعائر الإسلام إسلام كتسمو ينكيس إيو إظهار سنة سنة موجنتيد إيو نشرها باهنتيد بالعمل الوباهي وعمل فلو بها إلو عمل فلو إيو الدعوة يريسو إليها ذاتك إذا لو يورو وضدك الله وباقه سنة مركا ربتد إنا ميل مريس هرت أذي وكو عمل فل كدي وندك ويا دالا متك تسيني آتي على الله إلهي متك تسيني وضدك الله إلهي بان إذن بريا بعلمك أتكو بريس إيو وسمتك إيو وناقاقا إيو عملك عمل كاقا متحبنا متحليا أضو مركا إسكو قرحيني بالرجولة الرقا نمو إيو المساهلة سهلنان إيو السمت الصالح هي مركا ما أركتي أخلاقي ونكسن كلمة السمت هي تقول استاجو حنوصل نقندونا السمت الصمت هي الهدي الصمت سيد كلمة صمت جو حكتي من وح لا استيستي أما لا تسميستي أو موقضة مركا وحيدا اللغة العربية فلان هدي لي هذا نينكا وانين صمت يسيقا وضدي أمري لها ويو استيسن تاي ويو بعبران تاي ويو يقان هالكو مري لها مركا الصمت الصالح مع محي وماشو انجلوش كدو straight forward قف ان هبل واس تقصى صمالح انا هبل وان ساسا سان إيسان ميقان مركا الصمت الصالح مع محي قف وددي ولوقت الساري ان مالنا وغوع عنوي كلمة دا مركا بحال غيبا مركا دنبي ان انسكدو المرنو صمتيك كالاسات كأهنا وقف آمس أفكي سنة إلالية يأدن كيسة إلالية مركي هدي أنتهنا ورقم كلمات كاس مركا هل معنانا وي وضقاتان سان والوكال صاري كرا وملاك ذلك كل وحا صدام وحا هنري
هو مرح مرح كأ خشية الله تعالى إله إن لقبقه. ولهذا قال الإمام أحمد بن حنبل وحير تعالى رحمه الله تعالى إله سبحانه وتعالى هؤن حريسة أصل العلم علمي وأصل كيس خشية الله إن إله لقبقه. فلزم أرضيه كلك خشية الله إله بقدين تيس في السر سيدا مقر قرصون والعلني سيدا موقتة. فإن خير البرية مخلوق كان هو خير بضن مو يخشى الله إلهي كبقي تعالى سريه. وما يخشاه إلهي نكوابق إلا عالم قف عالم بإلهي كبقى. إذن فخير البرية مرك هدي لي ذاتك هو خير بضن قف إلهي كبقى إلهينا أن كبق إلا قف عالم بوين إنما يخشى الله من عباد العلماء إلهي أجري. إذن فخير البرية مخلوق هو خير بضن هو العالم قفك عالمك. ولا يغب عن بالك ما أنك أيان كبح أن العالم قفك عالمك لا يعد عالما عالم إن لقوت رنين إلا إذا كان عاملا إنه كعمل فلا يموي وحصبوح مكا برطي. ولا يعمل العامل ولا يعمل العالم ده كان عالمك كوم عمل فلا بعلمه إلا إذا لزمته مركي أي لازم تخشى الله إلى الله كعبسي هدي لي ابن آدم كحاو خير بدن عالم قول لي إلهي نعيد كبقى إساي أن عالم هين مركب مجرد هدي هدنا لي يري عالمنا عالما نقنكر إلا إنه كعمل فلم ويان هدي هدنا لي يري كعمل فلم ما إمنكر إلا وحكوه بحيان لها لو خشدي إلهي إلهي نكبق دين بويان هل كان مركب حيث يسوس بيو أرور تمر يسوس بيو شو تده خشة الله جل وعلا مرك علمي هل كان ساك أصل. وأسند الخطيب البغدادي رحمه الله بسند فيه لطيفة إسنادية هو الخطيب البغدادي سند لطيفة كجرته لطيفة ولطيفة إسنادية متنية لفظية وتن محدثين تدهان برواية آباء تسعة سجال روح إصدالي أي كلوري مدو لي آبهي آبهي آبي سويس عنس. فقال مركب أخبرنا أبو الفرج عبد الوهاب ابن عبد فأخبرنا أبو الفرج عبد الوهاب ابن عبد العزيز ابن الحارث ابن أسد ابن ليث ابن سليمان ابن الأسود ابن سفيان ابن زيد ابن أكينة ابن عبد الله التميمي من حفظه سنة غشي. قال سمعت أبي أبهي بان مقلة يقول إساقل سمعت أبي أبهي بان مقلة يقول إساقل سمعت أبي مدو بدك الأبي سكورين يقول سمعت أبي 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 يقول سمعت علي بن أبي طالب إلا ما شاء الله يعني بارك علمي قصاص الله كلا بحلي مركة سنة كان محاكو قرن مركة محال محاي مقلان وحير هتف العلم علم يبا أقع عن هاتي بالعمل عملك. فإن أجابه هدي وعملك وأجيبه العلمي وواهي منقوص الصعوبة فهو كذلك علم مركة وعلم الجري وباقي النقنية. وإلا هدوس عمل إيمان ارتحل علمي وجورا مرك مر كلمة هتف من الهاتف وتلفونك يعني بمعنى علم يجيب يري عمله ونقوب بها نايكاله. فإن أجابه أي فإن أجاب العمل العلم هدي عملك وعلمي دقي السير هذا ديار بانقوة سو إيمان يرين ها علمي ومركة ما الفريسانة إلا أن علمي وحال وحين كرا كعمل فلك. وإلا هدوس أجيب وانتو دقاها حرته إلى هذا وقت ما يكون إيمانكر وقت إذن ما وقت قلدان بعد الشوعة ارتحل علم وقوري أمر. وهذا اللفظ بنحوه لفظ وحوده ما مروي عن سفيان الثوري رحمه الله والقوري دوام المراقبة قفك إنه ودائمه كنترول إنه دائمه كورهين إسكورهين يو مرك مراقبة بضنا راقب الله والغم عبا وماشا دا إنجلش مثلا النقض قفك مثلا God conscious أكل consciousness إنه مانكي سأجوه ومانطنا إلهي كوكو حرين قلبي قال مرب إلهي كوكو حرين التحلي إنه اسكب اللذي اسكب رحيه بدوام المراقبة إن مر البابا إلهي حدود سئلة لله تعالى في السر قرسودي والعلني سموقت سائرا النقطد متكي أسعد أرضيه إلى ربك ربك وضعه الساطة قف مرق وضعه الساطة مروارين نعبو دوري حق باور ما كاغي من كره حق ما كاغي من كره مقاريا كجيري كره من مبه لها من مقديا قفكو انو صانق بين لكن سائرا الى ربك اذا ربك وسعد بين الخوف اذا ادحي بقدين اي والرجاء بقدينو اما دخلت قشاء الهي كوكو عقابة
رجو أنا دين مربع هذا الدين بك شيء إلهي كم عفني وين هذا الدين لبعض أسوأ أنا أقول حيسا فإنهما بقرنتي إرجيه للمسلم وحي أيهين كالجناحين لبعض قربوض للطائر شمبرك شمبرك هذو هل قرب أبطه روكو كل عيا مرك لبعض بالانسيغا إميزانك شمبرك أكدو لك روحا كيني كرئيسوغا لبعض بالبا سيتها مرك وأذيكس مرك هذا ننك خوفك أبدي سنه ويقول الله عيسى أنك رجع هذا دبلة تنو هذا إله إن شاء الله غفور رحيم وهذا دادين ويقول لك إذا شديد العقاب كلي هديك هذا إقتنع وحل هذا ما شاء حبك وما يال مركب حال على بعض بأن البالانس نقطتين فأقبل مركب أجلس على الله إله بكليتك أضطن أكل ريم أدخل في سلم كافة كافة هذه ما أرقتي إسلام روح كسوة قادنا لكن مركي تاجنتها دستورك حكمك ما أنت قادنا يا مركي تاجن كان أنت قاضنا بكليتك وليمتلئ قلبك قلبي هب عسما بمحبته إله جعل كيس ولسانك عرب كاجنا بذكره إله حسكيس والاستبشار إنت بشاري ستيب والفرح عاد كفر حديد والسرور آد كفر حديد بأحكامه إله أحكامه سي وحكمه حكمت إله سبحانه وتعالى سبحانه ومركي يلي وأنا كفر حسنت وأنا اللي هم عرفته صلاة فجر مقطع صلاة توسية رمضان مساعدها سماشا لسومية ودي بضان تهي كلمة سو توسي كرو ما أنتني القرآن أقرب وهنا نقول حنا كفر حذو وعكلا لك أقبل خفض الجناحي جرب كأن ترى عزيز من وقفك أرار عيو جرب كيس إيو نبذ الخيالاء فاجرت كأن طورو إيو الكبرياء قبوينك قفك وأنو سن قبوين إيو فاجرت إسقاط قاط أنتو إنا نيمان تحل إسكو قرح أرضيو بآداب النفس آداب وحاجة آداب لقمة آداب النفس النفس ضد هذا آداب بعنت ويابا ديسنسيغا إيو إيو مركا لغا حاليا إيو مارسيغا مركا لغا هذا بنفسه لغم غابا ومن العفاف دورسانان إيو الحلم دول قادة إيو الصبر جكسي إيو التواضع إنا أسود دول ديكتيد للحق حقنا إنا أسود دول ديكتيد إيو سكون الطائري إي حسلونيو ومن الوقار حسلونية إيو الرزانة مركا السدح ذن كلمة دونا كالسارينا ورتكو كلمة السكون الطائر أن كصهر مر سكون الطائر وحكمة هاي كلمات كلغة عربية إيوه مركب صو أرورا وين كوب بضانتا اللغة العربية اللي بكلمة صائس الصارن سكون الطائر صدح معنا بوين نكون كرتا معناها طائر كحيوان كي إلو لجيوذو أنا ماشان هدا بوس كيدا أنا هين لكن لا معنى علوس أي أومي مثلاً مفسرين تشيغا أنه قد يها أنك وضع اللغة أنك تحليلين وماذا النقو مد آد يادو حسلون إلا هير حسلون هذا هجار تهدي شمبر كودو الدقو يعني حسلون هذا هجار تهير هدي شمبر ودوش هذا وصا أفولو وكودو الدقو شمبر كاسو أنو ديدين يعني سادو حسلنت قف دقن نقو وعقلون نقو كرام إذلا وحكت لنا كلمة داسو يعني قول كاغ هنقضه نندقن نقو فعل كاغ هنقضه قف دقن هنقضه فتفضيتك جوجوي مركو سكون الطائر وقاركونا اي رزانة ذا رزانة ذا بضنا وحال لغو تبنا دو مركا لغو سفايا يعني رزانة ذا وقاركو لغو اسكو معنا مركو نقو سكون الطائري اي شمبر مذو كدو الحسلو اما شمبر حسلوني ذي يعني مركا لغو ذا مركو سكون الطائري شمبر حسلوني ذي شمبر منه كدو الحسيلة وكلا النقو ومحلقة ولا نقو قف آدي يدو حسيلا ومن الوقاري دقانان إيو والرزانة إيضنا دقانان حسيلوني من الوقاري حسيلوني والرزانة دقانان واشكو معنى إيو خفض الجناحي يقربك الله رارعيو متحملا أضو قدو القادنة دبرك أريدني ذل التعلم إيو حلبرت دل جيد لعزة العلم علمي درتين يشرفتي أذو أصمينا مركب متحملا أذو دوشة أردني ذل التعلم قلني ماذا وحبر الشرى لعزة العلم علمي وقبني ماذا سدرتين أبرني ذليلا متكي أدو الله يسان الله يسان الحق إناته حالك هذا مركب علمي طبعا وحبا عن وقتك شلنك معلن أذك بكوسو آذي كرا ورهد وقتك ومها يغتك هاي إيمانين إيو حوغا نوع ذليا كجراء ما أنت بواق بض ما أنت كتب بض ما أنت ماشى فريسه مربو مسهل لنا مركو أنا لكن حاط سعته عزة العلم آخرك والضاد دار جريسيد هذه ما أنت جنيوك وكلام وقتاي وحكدم بيش جنيم يشرف بحكدم بيسوي
نقم مر كميد إسو مر وبابا وعربي سن ولا يلسن النقل حقنا النقل وعليه إذا تالي قدو لي فاحذر إسك إلالي نواقض هذه الآداب آداب تنهد عن الشيء نحب يحيوها بورين لها نواقض هذه الآداب آداب تنبرياش إذا إسك إلالي فإنها كوا وحبرياه برياشة مع الإثم دم بلا لقبه تقيم على نفسك نفس هذا وحي كن نقانيسا كوغيسا شاهدا حالي تاهتي مرخاتك على أن في العقل قرشض علة علة إني كجرته بشي إني كجره بمعنى وامحي هدي برياشاس وحيابها هذا اللي يريها اللي يسكو قرحيو هاللي يسكو بالله ذايو وحي برين لها قفك هدو لي ماذا هل كاس نفس هذا إذا دم بناء تقول بعد أيام ماشى وحصاب حيث إنه يجرت علاج إنه يجرت مشكلة دري إنه يجرت وعلى حرمان يهوجن من العلم علمي اللي جاه هوجيو وآذن هدين والعمل به إن المك علمي وعمل فشل فإياك إسك إلالي والخيالاء فاجرت كإسك إلالي فإنه كاس نفاق نفاق وكبرياء وأنا إسلوين مرك خياله قف قوانه أم هن نقض متبختر قفكم مرقوس عنه وسكال إسكال دقيقة أما النوع ما ضد كسكال معركتي سيل ليد ما إنه مرك وآجى يلمد وقد بلغ وحو جار من شدة التوقي إسكال ماشى وضم بيش منه الإسكال عند السلفي مبلغا مرب جار وقد بلغ وحو جار من شدة التوقي سي إسكال لين يندرت منه من الكبري واليوح اللمد عند السلف سلف أكتس مبلغا ماشي أسر يسوي قال يعني هار وحي قارين سي سليهن وروحن ها قد عينا كبير يانو إذن كم موقن وحو لك قارين مالان دوين وانا لو شيء قامر ومن دقيقه الرنكاس وحيابها الدقيقة سوحا كم إذا ما أسنده الذهبي وحو أتيري في ترجمة عمر من الأسود العنسي المتوفى أنت في خلافة عبد الملك بن مروان رحمه الله كان وحا إذا خرج مرك كبح من المسجد مسجدك مرك كبح قبض كيكو دقا أما كيكو قبت بيمينه قعنتي سميدك بحكو قبنجر على شماله ساس بو قبنجر مركوس وضضو نمريا فسئل عن ذلك والي ويدي أم حاسا يسو قد قنتها بل قعنت هذا ميدك محي قد قنتها قعنت هذا بذه فقال وحي لما خافت وحان كبق يا بيري أن تنافق يدي قعنت يدي إني منافق نمالتي ماض قلت مركو حانيري يقول يا شيخ الله يقول يوحان يريب يقول هذا كي وأن الله سنقلين يمسكها وقبانا يا قعنتي سي خوفا بقدين أكبق من أن يخطر بيده إنه قعنتي سكل في يوضه في مشيته مركو سعوني مركا خطر بيده والله في هذا مركا مركو إذا حركها هري قدال مركو قفك سأطوروه فإن ذلك كاس من الخلياء من الخلياء من الخيلاء وفاجرتك لديدو وهذا العارض عرض للعنسي رحمه الله وهذا العارض هذا أنه شيء عرض للعنسي بأصوب بحي صاصة أمه قطي إنك عنسي عارض كان وهذا أنه هذا الماني عرض ومتكي أمه قطي للعنسي رحمه الله يسوي أمه قطي وها أمه قطي إن ولا في يوضه إن جعنت منافقني ما إكيني كرتوا صدرت بقول له واحذر إسك إلالي داء الجبابرة ضدك يو بربورية يو معركتي جبابرة عذر كود إسك إلالي وكبري كبر كوح الوي قانا ضدك يو مركا ضدك أوجوجين ملاحظة فإن الكبر إسلوينك هو الحرص هنقلتاجي إيوه الحسد حاسد نمدي حاسد نمدي أول ذنب ذنب كان أقهر وعصي الله به إله اللي عاسي فتطاولك إن كل راتد على معلمك معلم كاية أم عرب كتاك أم سكة الأردق كبرياء وإسلوين واستنكافك إن تكسن تاكتد عمن يفيدك قف حكوفة إذيني ممن هو إسلو دونك كاه والسيء هدي داء نقل لهيد هدي محون نقل لهيد كبرياء وإسلوين وتقصيرك قابنت هذا عن العمل إن أتكو عمل فشد بالعلم أكو عمل فشدنا حمأة كبر وكبر بقديسو مركة كلمة وعنوان حرمان يهوجن عنوان كيدوي أستان تيدوي وعنوان حرمان
إن خيرك لجاه وجي أستانتي دو مرك حم أتكبر لو هذا كلمة ولا سرعية كلمة حم أصلا هن وهي ماش لو هذا لو مجابة روعي لهن لغويين تحم أتكبر وحال سرعية وحال جوضة نفس ده مركي وحي كاد يجي سقف الدنيوية طينية لو هذا يكون صعب عيسى يعني قف مركو كبر وجلو هذه أنا دماشة كأبو رنت إلى سبحانه وتعالى أجي تي وحي كوب بعين سكبر كوب وحيابها كوب جيدة إنه قف كون نقضه أخلد بنفسه إلى الدنيا الدنيا ذي ميت إسرائيل نقانية شهودي الدنيا كاتم بدينيسة كيد من حن نقانية سقف أن وحي وبراني وحدات كبري حوا أنا كديف العلم علمي حرب بؤية للفتى منك شاب إذا يرى المتعالي سلا سرية كالسيل سيداتك حرب بؤية للمكان ماشاء العالي السريسة كلمة حرب وأنصوت المان لمركي أن تبيان كهليني وعيد لهان لغويين تكلمة حرب دقال لغا موضع يعني سيدا مركة ضادكو وأسعوده ومال يدو وقوي ماذا معركتي ايادي دو سرريسة ضادكو مركة هرو ما بيحكر وعينو ماشي سنت قدارك مالح لمدع وصول لابد سيدا سوكلا سو أسعود أرضي نيكا اللي يرادا أوليو برو مركو كبير لي ماذا علمي هالكي للربي يعني ماشو انو كقاتل للربي مركة ما قادن كر فلزم هدبا لازم رحمك الله الله كون حريص قالوا سوق ان اسكد جسد الى الارض الارك والازراء ان تحقرت على نفسك نفس الضاد اي وهضمها ان يدي جبسي او يدي اد مال فريسج اد مركا اد شيدد اي مراغماتها ان اد مركي يدي اد سند ليس او اد سنك كبوريسد عند الاستشراف مركي مركي او هنقل تاكت لكبرياء قبو مركا قبوين اي او قطرسة اما مركا كبر لكبرياء كبر أو غدرسة أما مركا إسلا سرين أما بق مع ارتفاع جارتا أو حب ظهور أما موقش إن جعلات أكل أو عجب أما إسعجب السن مركا دارك نفس الضد خصو بيقول ونحو ذلك وحي لها المال من آفات العلم علم آفيسة القاتلة إدليس له علم إدليس المذهبة تكسينيس لهيبة علم هيبديس المطفئة بختينيس أما الدمينيس لنوره نوركيس وكلما ازددت علما مركز علم كرستيد او رفعة اما كرنقشو في ولاية نين ميال ما ملاعات نقطيد وحلقو ديبا فلزم ذلك ارنكا كلك ونفس الضاد هاسو ديك تحرز واحد قعانتا كل ديكيسا سعادة عظمى اياد قعانتا كل ديكيسا فرحات الدنيا وين ومقاما بوصو يقبضك عليه الناس ضدك اي جنتان ميال صرنا الى سبحانه وتعالى وقرسين وعن عبد الله ابن الإمام الحجة الراوية في الكتب الستة بكر بن عبد الله المزني وحال قوري رحمه الله إنو يري رحمهم الله تعالى إسجي أبيه سمعت إنسانا قفبا مقلب يحدث عن أبي كهله أنه كان واقفا بعرفة إنو عرف الجودي فرق مركز حقا معركة بغدين ضريان يعني إسجي عرف الجودي عرف أنا وما يشدد كلان دلوك تلقوا رافي يعني مقام كا بنكا عرف اسوغو جوغو بقي مركي اللي فقال مركو لولا اني فيهم كون ماشي اسوغي من بنكا عرف ما انت اسوغي من اقعمه هرصاني هدانا اني كجيري لهين لقلت حان به لها وان قوين لها غفر لهم قد غفر لهم هذا الله عرف لكن وحو شكي قجرا وليها انا لو دم بالدافن وحمحايا لانا كنت حجرا يعني انك سيدان ضحي انا وانين جبل يعني مثلا يعني ولذلك هذا الله ميدو لا سو حكتي رغي واوينا اني دي جيرين ما ارغتي هدان ماشي جوجي لهين ددك دنبغود ولا دافي وحان كان وحان كبقيا الهي مخلوقا سو دن دنبغود انتو دافو اني ان لي دافين اما وحان كبقيا اني جوجيتانكي ان سبب نو ددك ان دنبغود لا دافو ساسي دي جيرين خرجه الذهبي لكن هدا دحد اني وهبل اها ايا ماشي تبي انت سو حد قبا يي وحي كميت هاد الدرده قفك كساري كرت حد خرجه الذهبي ثم قال مركز قلت عني مركو الإمام بدأ مركو هذا كأول شيء وتعليقي وحيل كذلك سداسا ينبغي أهب مول العبد أدونك أن يزري إنه ليد على نفسه نفس ديسة ويهضمها وشيده ومال أصار إذا نحن كم نتحيابها ليس قبها القناعة والزهادة القناعة أرضي قوحة لو قبها إنه قناع سيه والزهادة الدنيا فرح كلبه التحلي إنه أسوق رحية بالقناعة قناعة دي والزهادة الدنيا إنه فرح كلبه طبعا كلمة رينانس مركز اللي قفك كان فرحة كلب على الدنيا حيث وحقيقة الزهدي
horta zuhdi marka la qeexayo xaqiiq ahaan muxuu yihi azuhdu bilxaraam shayga xaaraamta ah oo faraha lagala baxo walibticaadu in laga fogaado can ximaah mooradiisa bilkafi bisabab alkafi loogaga fogaanayo iyadoo laga istaagayo can ilmushtabihaati waxyaabaha isku dheehan oo isku dhafanka ah iyo can itatalluci in loo hanqaltaago ilaa maa fii aydi innaasi dadka gacmahooda wax ku jira haddii lagu yidhaahdo see u qeexilay zuhdi kow wixii xaaraam farax kala baxo wax alla wixii isku dhafana ila nebiga wuxuu yidhi xalaashuna way caddahay xaaraamtuna way caddahay umuur baa u dhexaysa labada meelba aan la raacin karin taana farax kala bixi dadka waxa gacantooda ku jira oo xoolahan hawa hanqaltaagin taasaa zuhdi lagu magacaaba wayuthiru can imaam ashaafici raximahullah waxaa laga soo wariyey inuu low awsaa insaanun qof hadduu dardaarmi lahaa licaqali innaas dadka kan ugu caqli badan hadduu u dardaarmi lahaa dardaarinkiisa muxuu noqon lahaa natiijadiisa surifa ila azuhaadi dadka zuhaada ayaa loo jeedin lahaa hadalkan macnihiis muxuu yahay macnihiis wuxuu yahay haddii maanta qofka dadka ugu caqli badan haddii maanta wax loo tilmaami lahaa wax loo sheegi lahaa o la dhihi lahaa waxaan kaala hadlaya masalada sidaas oo kale halka in lagala hadlaayo ay tahay waa inuu zuhdigaas iyo zuhaada ku biiro wax kale maanta looma sheegi lahaa ilaahi wuxuu leeyay axad lashurax markuu fasiray kelmaddan wuxuu leeyay maalima meel bay taagantahay waxaa laga yaabaa zamanku inuu keeno marna zuhdi baa loo baahan ilan dadka markii xaaraamta iyo xalaasha aanay ma aragtay aanay u kala saarnayn oo wax walba qofka uu boobayo waqtigaas waxaa munaasab kelmadda munaasabka caqala naasi in lagala hadlayo ay tahay waa zuhdi xaalada casrigii marka la joogay baa sida ahaa mar waxaa jirta uu jiro dagaal uu jiro oo dadku isbaabiyo caqala naasi maxaa loo sheegi lahaa war dadka dhiiggooda faraha ka bixi mar waxaa dhici karta marxalad ay dadku ay isdiideen oo kale fogaadeen caqala naasi maxaa loo sheegi lahaa warnio qabyaalada jooji marka wuxuu yidhi haddii maanta qof u dardaaran la dhihi lahaa kelmadda maanta mutaysatay in meesha laga yidhahdo waxay tahay warniyuhu zuhdigan kugu ogaa waan maxamed ibn alxasan ashaybani raximahullah waxaa laga wariy lamaa qiila lahu markii la yidhi alaa tusanifu kitaaban fi zuhdi miyaadan qoraynin kitaab zuhdiga ka hadlay qaala markii wuxuu yidhi qad sanaftu waxaan qoray kitaaban baan qoray fi lbuyuuci ka hadlay qofku muxuu fahmaya marka markii lii kitaab zuhdiga qor baacan wax ka qoray qofku wuxuu fahmaya lacag hala raasada sooma maya qultu yacni wuxuu la jeedaa buu yidhi azaahid qofka zaahidka man yataxarazu waa midka ka dheeranay can ashubahaati waxyaabaha shubahaadka iwalmakruuhaati iyo waxyaabaha karaahiyada fi tijaaraati marka beec mushtarka lagu jiro wakadalika waxaa kulamida fii saa'iri almucaamalaati waxyaabaha kale mucaamalaadka dadka dhexmaray iyo walxirafi iyo mihanta kale marka halkaa marka waxaa laga qaatay meeshuu ka dhihi lahaa kitaab baan qoray wuxuu beec aan qoray yacni halka loo baahan yahay zuhdigi inuu soo galo waa kitaab albeec kitaab albeec waa maxay waxaadan lahayn shilnaadan lahayn ha qaadanin waxaad maaragtay aadan ku saarnayn ha bixinin ribadii iska ilaali beeca tadliiska ku jira iska ilaali midka qubniga ku jira iska ilaali midka waxaasoo dhan iska ilaali wey marka sanaftu fi lbuyuuc markuu yidhi waxaa meesha laga fahmay waa meeshaygii munaasabka ah wacalayhi falyakun qofka ha noqdo muctadilan midkii dhexdhexaysa fii macaashihi wuxuu ku noolaan lahaa bimaa shayo laa yushiinu aan isagii ceebaynin waxna u keenin marku raashinkiisa iyo noocan maa iyo noloshiisa bixayfi yasuunu nafsa nafsadiisa uu ilaalinay wamanna uu ilaalinay yacuulu uu masruufo walaa yaridu ma aroorayo mawaatina dillati meelaha dulliga iyo walhawni ee sharaf dhaca ah ma aaday shilin raadi waa inaysan u keenin meel liidata iyo wax xun iyo wax magaciisa iyo maamuuskiisa meel u dhigay wax u dhimaya waa inuusan ka dhicin wey isuu shil raadinay waqad kaana sheekhuna maxamed ibn amiin ashanqiti sheekhan dabcan bakar buu zayd wuxuu ka mid ahaa ardadii sheekh maxamed shanqiti isagii iyo caطiya saalim rag fara badan ajilla ah oo runtii maanta turaas qurux badanna ka tegey sheekha marka bakar wuxuu sheekh wuxuu arday u ahaa sheekh maxamed alamiid ashanqiti ee isagu dhintay 1993 markii hijiradu ahayd waa bil wuxuu dhintay dulqicda 17-keedii raximahullah wuxuu ahaa buu yidhi sheekhaygi mutaqalilan midkii aada u yaraysa min addunya adduunyada dhan shaqo kuma lahayn waqad shaahadtuhu waxaan arkay buu yidhi haddaan bakar ahay laa yacrifu sheekho aanan aqoonin fi'aati alcumlati alwaraqiyati lacagaha ma aragtay
تنا كنتن تنا بقلة تنا كنا ما بكل أقوم بالشيخ وإن كان هذا على ركتين صاحب أضواء البيان كتاب كان أنت سم جلد دعي هو ضدك عصر جندم بي لتلمام رج هو وين علمي ومعركتين عجيب وها نينك أمرك وحير وحان أركب بيله ده ما هذا الكلام ولا شيء جدري بيقول العكس ما بكل أقوم بيله أنا جانا ما أنتوا عنو مرينا مرخي سائس وقشا معنا قال انت صرف انت مالك كل يكرت وقد شافهني بقوله اسجا الى اهل العيد لقد جئت حان كائم من البلاد شنقيط ما كائم بروح حقا اي مراك اما اركت اي موريتانيا ومعي كنز كنز بان وتيب كي قل ان يوجد عند احد او اي اركت هاي ان قف لك اهله يعني ويرتها بيري كنز جاء ان حنبار سنا ان قف لك اهله وهو القناعة بي أنت سويت بي إن قناعة صنع قف كونتنتي إنه ولو أردت المناصب هدان جوين أن ربي لها إن المال قبته ما راح نقضنا لعرفت الطريق إليه وضد ينمر لمن قرنها بي ولكني لا أوثر الدنيا على الآخرة لكن الدنيا ما ضر بضيو الدنيا الآخرة كما هربرني ولا أبذل العلم علمي أنا أمب حين لنيل المآرب الدنيوية دناء الدنيا أنا قصة بحسن بي رحمه الله تعالى رحمة واسعة آمين مركة هلا يا ابن مركة شنقيطي بايري ما تنا إلا جرا علم يقول بركة وح كلامها ما حيا لين ساسوها طبعا وحنا لقى الشيء وحيا بقى عجيبة نينكو عمل فلكي سحوها بالير وحنا الشيء جينا المضى جامعة النور دي وحدي جرا ولسك إلى لين جرا بعدها إن مركة امتحان وجرا إسقلي هذا أرضا وردية مركة ورديني أرضا أرضا هدو سؤال ودي جواب توصيني يا بلي ثيتا مركل الويدين وكان حن كبقين إلهي إن صاق القليها ليري إن الذين يكتمون ما أنزل الله ويحي إلهي سود الجي كوا قرني إن مرك هاي بوينين كان الويدي علم شرع وفر يبرو شيء جدل وتن أرض بويدي بالإيمان كده بيحي الشيخ كلمة بيحي قرن وشهادة الزور عرف شهادة الزور بكو قرن الامتحان شهادة بنتا وأنا سنة كأفراد ومري أرض جامعة وفديا كلية الشريعة امتحان بفديا بالهن مركز ساوحة كدت مركز الشيخ ويدي على شهادة الزور محل جوضة يعني معنى كف فصل بفدي عنده مركز سوير هي التي ستستلمها بعد شهرين بالله بعد كده مدة قادم دون تويب أضو السنة الرابعة مرة سنة بقدم بيو قلنا جميل ربتيد أو كلية الشريعة لقنا أو قالين نقر ربا أو مضي إنه فتوى الله ربا إن شهادة الزور ما أنت جرام ويدي مدة الجامعة بخصين دون تويب الله بعد كده يعني وحكمت حيابها حكمت الشيخ اللي شيء جرو إلى هنا بالله توفيق.